ادا السلام علیکم، مشاہر عمران ٹوکا کنغا، اے علاقہ حب چوکی ایں، نورا ہوٹل رسول بخش دکان کچہریا کنغا اوں، طور خان رکشہ ڈرائیور ادا موجود ایں، کوڑ کوڑ سلامتی۔ سن 2022 ایں، سال ششمی مہینہ ایں، مرشی 14 تاریخ ایں۔ اے شعر فرمائش ایں اصغر آلیانی ءِ، ژ باریلیا فرمائش ایں، یکے جمیل کوڑزئی ءِ فرمائش ایں، اور یکے مئی طرفا فرمائش ایں، بھاگیا دادان ءِ، ژ پینگوڑا فرمائش ایں، وختے وختے ژ برکما فرمائش نی۔ مئے سنگتاں کلاں اللہ سلامت کنا۔ ادا ما امرا سن 2022 والی منڈی ءِ واپارا، عید والی واپار ءِ کمڑو ءِ، چیار ٹپا شعر ءِ جتا واپار ءِ دے ڈائنو نے آڑائیں تیں۔ ہم یہ چیار ٹپا سنگتاں اش کنائینغاں، سنگتاں اللہ کلاں سلامت کن۔ ادا تورے شاعر ہمیشیں۔ گوشتئی نئے شعراں فائدہ نئے کہ ڈرامہ، بیاں واپاری گوں جزاں بھاگیاں، گوخت پرینتا وے مرزا دانا، ہیڑتے مال گرانش قیمتا بھاں، پاشنا بیارے جوئیں بیراں۔ بلاں ایواں بے ایباں دتانا شاہاں، کڑدے واپاری سلمئی بھیریں ساداں، پوہنواں ہچی ارگ سہیں دگاں۔ ادا پوہنواں ہچی سہیں دگاں، مچ کناں کاراں آڑاں ٹیڑاں، کیراں جڈواں لاڑاں لوڑاں۔ لاڑاں لوڑاں ہمیشیں کہ یکے شاہ پرشتی ایں، یکے بیمار ایں، یکے لنگ ایں۔ ہمیشاں گوشاں لاڑا لوڑا، مطلب عید نواں آرگا تن جوئیں مالاں۔ مچ کناں کاراں آڑاں ٹیڑاں، کوراں کیراں لاڑاں لوڑاں۔ ادا آندے کٹ اتاں سگریٹاں چاہاں، منڈی 22 ءِ کلی شولاں، امرا واپاری جنتاں چکاں، درائی اینڈینا شا گندے مزاں، شاعر عمران ءِ سنگت سچاں، سچاں مرداں پیر دے امبراں۔